بسم الله الرحمن الرحيم وايرو تي في مشان نقدر دورنا سوا برنامج كني مال الله يا برونو شو إن مانتا وحرق سوق هذا لنا وظيفة مهمة إن إسكوميلا كجامعة عمود يو سياسة دا معيتها محاصر اللي كان كيري إن إسلا جامعة عمود أو قيب كان نقطي يبي تقول كلي يبينيو إن طلب كسد حاضوه إن مدحوينها دولة فدرالكا أو دايركا موجي قولها قدو تاسنا واركال دولة هدولة إرادو سوحف يا ربونك سودو. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. في نمو ونكسل مديلكي من بلد جوكتان ومركالي برنامج كيني تحانا يا برونو شو مانتا نرنج سيدو ورياهي نوشيق عن قضب الدورة كاهل دونو واندوه واندما سلطح إن مدو أيان أوغين إن جامعة عمود قيبكا هي عبرية الشعب كلا عبرونية مروا الوهيسي حكومة دهر جيسو شعب كلا لغا أوهيسي ما تنا وحي نغطي إن قيبكا نغطي إن إيبيتا وحاد عركتين إن تد بضان أو كسو جيدو قبل كاوضل أو متعلمين اسكو شيغي يو سياسي اسكو شيغي هدنا هربوذي يو إن غوست كار جيسا مركا وهاعت مانتا إن جامعة دو إغيب كان نغوط سيدي لو إيبين لها أما لو أوري جن لها ودما قلات بل عريتا نوفا فاهي كورا الوحد كوريس. بسم الله الرحمن الرحيم مركا وانو سلام منا داود ياشا وانو كما حسن تاي هرطو رنتي جامعة دا عمود وانستيوشن مدح بنان أو وح براشو يقليلي ديدي يو حقاجين تيدينا وحاسكا كاشد شعب كرير أوضل قلب جوغ يو قلقل جوغ جامعة عمود وحاي سوسارتي كمانان يو كمانان دال يراء ومات الدافع الدوني ديدو كنول وصوماليات يرهل أوضل باله لكن وحان نوكسون هاي شخصيات جامعة ويو مركز جامعة كان لينو كما هل لينو قابك يو دسان تهي يو معلمين تهي يو أرديدا وحان كان لينا شخصيات كم المي سياسة مامولك الله بحاي سومالي لان إن بدن وحال لغو حمانيي قدوميه هوري أما مدحويني هوري جامعة بروفيسور نيكي ليادو سليمان أحمد قوليد إنو أها قعان تنميديجي إمامو كاقوني قوصة تاد إنو أها إن بدن نو هورانا دوال لغا حدلي لكن لباتوينيكا إسا صوتر يوحيهين مامو كاقوني قوصة تادا لبادة جامعة دو أغوة وين أغونا دا وين عمود يا إيلو إيلو إنت بدن مدن أيان لكن ماشا مروال باقي تاقان oo ay dadka ka soo baxay ay ka calmadaan oo ay saanyadaan meesha inay tagaan laguna siiyo shahaadooyin mala awal ah waa horta jaamacadda Cumud marka jaamacadda Cumud ma meel lagu karkariyo siyaasada gooni goosatada mise waa meel maskaxda iyo galashada looga kaabo daayarta gobolka iyo dadka Soomaaliyeed waa su'aal marka mudan in si fiican loo sii dabarriyad loo faydo mid kale dad yooga dibindaabiyada ku wada bulshada reer Awdal inta badan ilaha laga laaliyo kuwa gobolka uu dhashay waxa laga hadlaa ama nin argiisa ka yimid ama nin baal kale ka yimid laakiin muhiim waxa ah in xoog la saaro kuwa gobolka uu dhashay marka waxaanu soo diyaarin doonaa liiska sida ay isugu xigaan ama xilalka ay u soo kala qabteen ama sida ay ugu dhawaayeen maamulka Hargeysa haduu la yiraado marka jaamacadda Cumud marka laga hadlayo dibindaabiyada dadka wado ee bulshadana marna isaga dhigay inay yihiin dadku gala daran yihiin balse iyaga yihiin kuwa loo soo dhaxmarayo anaga way naga go'antay inaan bulshada aan tusno haddii aan la yiraahdo in waa tahay waxa kale oo jira in jaamacadda Cumud inay qayb ka noqotay in aqoonsi raadiska xilligan in Soomaaliland aqoonsi loo raadinayo inay qayb ka tahay waxaad ogeyd in aqoonsi raadiska inuu qayb ka ahaa in Bashir Bashir Cumar inuu qayb ka ahaa islaam maraantaana asaga wuxuu ku casuumay in magaalada in Mareykanka uu degan yahay ku casuumay ayagoo ku tilmaamay safaaradii Soomaaliland inay tagaan marka halka waxaa ka cad inay wadaan olole ah in ay iibinayaan gobolka ama ay u raadinayaan inuu ka go'o inta kale marka in jaacad waxay qayb ka tahay in dibindaabyada iyo buuqa iyo dhibaatada lagu hayo gobolka bal arrintaana wax ka leh waxaad ku ogtahay horta runtii waxa loogu yeeran ictiraafka waxa weeyaan 10 gool ayuu fashilmay ama uu dhicisoobay waayo ictiraaf marka laga hadlayo waa inuu jiro nidaam iyo heykal iyo dad iswata oo doonaya in ay dowlad noqdaan sida aan ognahay meeshan waxa haysta waa jamhad jamhaduna waxa ay dhidibadeeda lagu taagay waa qodobadii ama iyaga wixii sharciga ay dejisteen ee jamhadnimada mar si horeysay reer Awdal waxaa kaga jiray dhowr qof oo iminka qaarkood geeriyoodeen ayaa kaga jiray ictiraaf raadinta marka ictiraafka la raadinayo waxaa loo raadinayaa waa jamhad
ريل أودر كوميتشيلان ضد اعتراف كلور هادون أيوه ريل إس سي خاتومه كوميتشيلان بس هذا حلبة ده قيبة كميدو كوميتشيلان بركا مركز تو الله أركينو فشل ما أما أوه رقضي ولا بختا فوفا بشير شا عمر قاضو كله ديوانيكو يجوه ريي مقام كوسر ريي جالسية نظام كان جوني جوس تلا ونيكي يجوه ريي مريكا ككو عسوم أنت صو حبناط أو سرسلة لكل سيني كلي هذا موسى بحيم أنت دمامل كان هجامية arintaasi waxay keentay in meel lagu magacaabo safaarad oo ay noqonayso magaxi meel ka furan oo waa ya safaarad markii la leeyay dal caalamka kamid oo qaramada midowga kamid ah ayaa safaarad furta laakiin tan waa magaxi magaxidaas markaa waxa la rabaa in dadka lagu dhigmeerto marka hadii ay reer awdal qayb ka yihiin dibindaabiyada waxa ayaga xaqooda iyo xuquuqdooda lagu dilayo waxa badahooga lagu xaalufinayo waxaa macdantooda lagu qoranayo anuu ma garanayo sababta ay dadkaas ugu magacaabi karaan safiir ama safaarad marka waxaa muhiim ah haddii dulmana tahay cid ku dulmiyeysa inaad taabatid ma aha inuu adeerkaya ma aha inuu adeerkaya qofka dhalalka awooga ku seejinaya ma aha inaad u habrato marka reer awdal waxaad mudan inay kala saari laayeen qofka dibta ku haya iyo qofka maaratay ay u haystaan inuu ehel koogayay dhika maamulka gooni goosto saaro sheena ka tirsan ehel ma aha فأنا أظن إيه لو معه وأنن يعني خدرن قوة دبعت هذا وذا ويا مديدة داب كذا أيه حيان ويا جو حوار معه بين ما لنا دعية بركا سومالي لان وحلو جيرو قبل كذا ورد عي وح كلية ما أنتوا كهدينا وأنت يا رهور جلاد الرجال أفضل يا أنت هور بوري سمعنا بس إذا حلفت يدي وما أنت سومالي لان عذيبه إن واقفت داود يا روح الله داور الإنسان وآيرو تي في وبرنامج كيم على الله ها وحد خلونا داون كرتان آيرو تي في لوت كام ويب سايت كنا إيو سوشيال ميديا فيسبوك تويتر كا إيو إنستغرام إنتو وانا داون كرتان وطه أقول سيش عملوا سل برنامج كني إن قبل كأول إن ماها قبل أقل ما اللي يبشو أما قبل أقل ما إن صدر سنة إلا أفرت سنة دي بدعمي لقوله واحد وقتها واحد دي بدعمي ذي دي بعطل قوة إني هين قل هذا شتى سياسي تقبل كسر جدا يقوى متعلمين تشتى لا وضبع إني كم ذيين وانو غير بشير إنه هربودي يبرق دويدي إن هشيش كلا لص صيح ذي إن إثيوبيا إنه ها جودي يلوح الساري إنه قبل كان كوريجي إن إثيوبيا وانو نهي وانا نوع دينا ده كان وشجنا ثقة بتاع سياسي ده waatay bashir halka ku yara dalo tagisti markii aad diis la tagayay rag ugu horeeyay waxay ahaayeen nin wasiir ku magacaawna oo buuxana la yiraahdo in leeyahay Umar Dheere oo markuu magacaawna inuu safiir ka aha magaxida kale aad isagu ka furan ninkii joogay isagoo ku magacaawan safiir ayuu hadana wuxuu san war ka hayn in gobolka la xaraashayo wana la socday warna kama hayo miyaa loo rakiray inuu raali ka yahay asaga hormuudkii ugu horeeyay wuuba ku jirayba deebayba ku jirayba oo ragga way hol boodayeen لكن هذانا يعني حوجها يخابك يصير ودن كالجبل كله حراشيو كميسنجل لكن وكم بقى عاوين يلا لكن وحمد لله كوكا عسينين إن موصل للسودان أو الموصل مال للتجين أو أبي الله كل ما إن كوكا عسينين مركا دت كشجك سياسيين طب مالتي أيكم لقول دواعي وحبار قوي إلا مالي كمان تهرر أوضل ودم بيليال نريره وينه وقته ما ذلك هذا صار وشجع من ذلك هذا وحدونا نقود الدم بليال وايو هديسن يجا هين قوني قوس تدان لشيء ما بسيج جرتين با قوني قوس تدان وحي كلنا لوطا أو أي كجوكتا أو حديدي يديقوا وهرجلا ذا غير أوضل أو يجا عريا سيد دتك قالوا رفاني الهاي ولا لود من تابيلنا وقرت دليلو أنا قرتان إن نيكي يجبه دي كسرتوا شو قبل كان بابي إسي يا ما تري يبيني شو قبل هين تعلمت كده وأنا قرتان ككعانة كديديا لا ريتاسي كورتجان إن أقدبن إن سواش أقدبن سوربينا كويديو إن مدحينا هدول الدفدرال كا مدحينا حسن أيا وحكم وجميع نباتو قبل كده أسوأ مدحينا ودك كا هذانا هذانا هذا شيء اسمه لهم بلاريتا كور إن رنتي إن وركاسي تاني حالة إلا شالي ماله بدهم بكوتشري irotv.com قف كدوري وكيه لكرا مدن حسن شق محمود وحاول استي تلفزيج عالم إلى الجزيرة بركوا حسوق هذانا أنا أنت هو مهمسن رنتي وحوكه لي أو ولع كم وشيء وأنا هذا المذهبين هكوا حبنا هيد إنه يري قبل كجدو مدار هذا يودوني كواوين وحلو وريجي دولة إثيوبيا arintaasi markaa waxay fajacaysaa ku noqonaysa diqaran nimada yani hadalkiisii maahan
هذا كاو حيد وزيرك قاشان دقة وزيرك أرماه وجودها وزير هذا أي غصي سوينا هذا الكاكو هلان ويا مركز ملحبين التهي لك تلا إلى ليه ثم عدا يا مقامك يا بدقبك يا درنك دتك بولشدة أي الله نورا مركز ينو يلا هذا جدا دتك سلوريجي معنوه حوي ده جدا وحكت لي إثيوبيا وما دي قبل ودك هذا قاعد كتله سكمتر سنو مركز هذا الكاسي رنتي مجرن كروسيدو ملحبينه وقص وبحي لكن وهذا اللي لحم بارسن وحين فرح قلني سا دولة إثيوبيا إن ملحبيني هو خيره إن إثيوبيا ما مولسه قبل كم إذا قبل كصوماليا أو اللي بده لنا توصي يجو يعني سمينا يو جيت قادس يو ودوي يجو خلو لو حسمينا نقرانه أو بيلو بيا كوب البلاد يا ميلو بنو كتابنا أريد أقول فرقين دولة إثيوبيا وهي فرقين كويسة دلك يمدح بنانه ومدة صومالية شعب كصوماليتنا وين تهدر إيمان لكن بلاتفورم يدا أما مالها لومر يودي قوينك أيد مدين خلدينهن بركا أنا قولنا عندي وحنو أرقنا هذا الكائن يكون حبونيت وزير هذا أرنتان يقابل سنتاي لكن مدحينوه وقعان قاتها أو قدام بيه وحد دعا إساقا وحا هذا الكيس أفكي سكسوا بعا وضماء كل هذا شعبك كل هذا وهي مدحينوها مركو سيدا وحد له معنوه حويا ودقالك هلا قلو مركا أرنتان سلافتا دولة الصوماليا وحا حبون هذا لذا إن لهم الديو بدقبك بلشود الصوماليين الدورو إن هذا الكان الددك له لو دايو مدحينوه دي ومدحوينه لكن هذا كان سنه مركلان كو علينيا بروتوكول اهان يا مدحوينه اهان كوما هبونو مركا waxaa loo baahanyahay qof walba inuu kaalintiisa ka soo baxo wa gartay daawadayaal inta kuma laakiin barnaamijkan waan wadi doonaa arimahan ku saabsan madaxweynaha oo ka hadlay gobolka awdo ay gobolka ay gado iyo Itoobiyaanka taas waan soo baari doonaa waan sii wadeena isla jaacada amuudna kama hareyno waan soo saareyna shakhsi dadka dhibaatooda ku wado meesha joogo داود يا أنت أقول من البرنامج كان برنامج لمدة عليكي يسحب عبرنا وحيد لنا أي معلوم ولا أكسن حبيب ولا أكسن صباح ولا أكسن حلو والبيت يتعب.